يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك دوست بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى يەنە دەرس پروگراممىمىزغا يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي تېمىسى سەجدە تىلاۋەتنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى تىلاۋەتنىڭكى سەجدىسى. يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەلۇم بەكىتىلگەن بىر ئايەتلەر بار. شۇ ئايەتنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مانا سەجدە قىلىش ۋاجىپ بولىدىغان بىر ناماز بار، يەنى سالاتىيە دەپ ئاتىلىدۇ. بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ سەجدە تىلاۋەت دېگەن، يەنى سەجدە قىلىش، يەنى تىلاۋەت قىلىپ قالغان بولسا، قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدە 14 ئايەت بار، 14 سۈرىدە. مۇشۇ 14 سۈرىدە بولغان 14 ئايەتنى بىر ئادەم ئوقۇغان بولسا ياكى ئاڭلاپ قالغان بولسا ئىككىنچى بىر ئادەم، بۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەجدە قىلىش ۋاجىپ. بۇ سەجدە قانداق شەكىل؟ شەكلى قانداق؟ يەنى بۇ سەجدە تىلاۋەتتىكى شەكلى، يەنى بىر قاتار سەجدە قىلىمىز. يەنى بىر قاتار ئاللاھۇ ئەكبەر دەپ قولنى كۆتەرمەستىنلا بىز، قولنى كۆتەرمەستىن شۇ سەجدە ئايىتى ئوقۇپ قويساق، ئوقۇساق يا ئاڭلىساق، قولىمىزنى كۆتەرمەستىنلا ئاللاھۇ ئەكبەر دەپ ئاشۇ سەجدىنى قىلىمىز. سەجدە بىر قاتار بولىدۇ. بىر قاتار سەجدە قىلىپ، شۇ سەجدىنىڭ ئىچىدە باشقا نامازدىكى سەجدىنىڭ ئىچىدە قانداق زىكىرنى ئوقۇغان بولساق، ئۇ يەردىمۇ شۇنى ئوقۇيمىزكى، يەنى سۇبھانە رەببىيەل ئەئلانى ئوقۇيمىز ئەڭ ئاز ئۈچ، ئۇنىڭكى جىقىنىڭكى زىيادىسىنىڭكىچۇ ھەددى يوق. مانا شۇنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا سەجدىدىن باش كۆتۈرىمىز. يا ئولتۇرساقمۇ بولىدۇ، يا قوپۇپ كەتسەكمۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىنغان مانا دۇئالار بار. مۇشۇ دۇئانى قىلىپ تاماملايمىز. مانا بۇ سەجدە سەھۋ، سەجدە تىلاۋەتتە مانا ئىككى تەكبىر، ئاللاھۇ ئەكبەر دەپ باشلاش، ئاللاھۇ ئەكبەر دەپ قوپۇش، بۇ بار. بىر قاتار سەجدە قىلىمىز، ئىككىچۇ ئەمەس. بۇ سەجدە تىلاۋەتتە يەنە بىر سانىدىن كېيىن قولىمىزنى كۆتەرمەيمىز. قولنى ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇ باشقا نامازدىكىدەك كۆتەرمەيمىز. ئاللاھۇ ئەكبەر دەيمىز، تۈگىدى. يەنە بىر سانىدىن كېيىن ئولتۇرۇش، يەنى تەشەھھۇد يوق. يەنى سەجدىدىن بېشىمىزنى كۆتۈرىمىز، شۇنىڭ بىلەن تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن خالىساق دۇئا قىلىپ قوپۇپ كېتىمىز ياكى قىلمىساق مەيلى. سەجەدتۇ لىررەھمان ۋە ئامەنتۇ بىررەھمەت فەغفىر لى ما قەددەمتۇ ۋە ما ئەخخەرتۇ يا رەھمان دېگەنلىدەك، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مۇشۇنداق، يەنى باشقا بىر رىۋايەت قىلىنغان مۇشۇنداق بىر دۇئا بولسا، شۇنىڭ بىلەن بۇنىچۇ تاماملايمىز. بۇنىڭدا سالاممۇ يوق، سالاممۇ بەرمەيمىز. ئاللاھۇ ئەكبەر دەيدۇ، ئاللاھۇ ئەكبەر دەپ سەجدە قىلىمىز، ئاللاھۇ ئەكبەر دەپ قوپىمىز، قولىمىزنى كۆتۈرىمىز، تەشەھھۇدكە سالام بېرىش يوق. شۇنىڭ بىلەن بۇ سەجدە تامام بولىدۇ. بۇ سەجدىنىڭكى ئەمدى شەرتى، نامازنىڭكى قانداق شەرتلىرى بولغان بولسا، شۇ شەرت بولىدۇ. مەسىلەن، تاھارىتى بولۇشى كېرەك، قىبلىغا ئالدىنى قىلىش كېرەك. ئۇ ئادەمنىڭكى كىيىم-كېچەكلىرى پاكىز بولۇشى كېرەك. شۇ سەجدە قىلىدىغان يەر پاكىز بولۇشى كېرەك دېگەنلىدەك، نامازنىڭكى مانا بىر قانچە شەرتلىرى بارتى، بىز ئۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. شۇ نامازنىڭ شەرتلىرىنىڭكى ئەينى مۇشۇ سەجدە تىلاۋەت قىلىدىغان كىشىگىمۇ شۇ شەرتچۇ بولۇشى كېرەك. ئەمما تاھارەتسىز سەجدە قىلىپ قېلىش ياكى پاسكىنا يەرگە ياكى بولمايدۇ. قىبلىنى غەيرىگىكى باشقا تەرەپكە سەجدە قىلسا، بۇ سەجدىچۇ بولمايدۇ ئەمدى. ئۇنىڭ شەرتى، قىبلىغا ئالدىمىزنى قىلىپ، مۇشۇنداق كىيىم-كېچىكىمىز پاكىز، بەدىنىمىز پاكىز، سەجدە قىلغان يېرىمىز پاكىز، مۇشۇنداقچۇ تاھارەت بىلەن مۇشۇنداقچۇ بولۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەم سەجدە سەھۋ قىلىدۇ، بۇ ۋاجىپ، بۇ ئادەمنىڭكى گەدىنىدىن ساقىتچۇ بولىدۇ. بۇ سەجدە سەھۋنىڭكى، سەجدە تىلاۋەتنىڭكى ئىچىدە ئەنە شۇ زىكىرنى ئوقۇيمىز، سۇبھانە رەببىيەل ئەئلانى، شۇنىڭ بىلەن بۇ بولىدۇ. بۇ قىلىق، يەنى بۇ سەجدە تىلاۋەت كىمگە ۋاجىپ؟ كىمگە ۋاجىپتى؟ يەنى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە مانا 14 ئايەت بار. 14 سۈرىدە 14 خىل ئايەت بار. شۇ ئايەتنى كىمكى ئوقۇسا، قۇرئان ئېچىپ، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئوقۇماپتۇ، ئاڭلاپتۇ ئەمدى. يا ئىككىنچى بىر ئادەمنىڭ ئوقۇۋاتقاننى ئاڭلاپتۇ، يا رادىيو، تېلېۋىزور ۋە ھاكازا يەرلىرىدىن ئاڭلىغان بولسا، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە دەرھاللىقلا مانا سەجدە تىلاۋەت قىلىش، سەجدە سەھۋى، يەنى سەجدە تىلاۋەت قىلىپ، سەجدە قىلىش ئۇ ئادەملەرنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ كىمگە، قايسى ئايەتلەر؟ مانا بىرىنچى ئايەت، مانا سۈرە ئەئرافتىڭكى 206-ئايىتى ۋە ئەڭ ئاخىرىدىكى، مانا ئۇ ئايەتنى ئوقۇپ قالغان بولسا، يا شۇنى بىر ئادەم تىڭشاپ قالغان بولسا، بۇنىڭكى گەدىنىگە سەجدە تىلاۋەت مانا ۋاجىپ بولىدۇ. ئىككىنچى، سۈرە رەئدنىڭكى 15-ئايىتى. مانا سۈرە رەئدنىڭكى 15-ئايىتى بىر ئادەم ئوقۇغان بولسا، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم مانا تىڭشىغان بولسا، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ. ئۈچىنچى، مانا سۈرە نەھلنىڭكى 49-ئايىتى بار. مانا بۇنى ئوقۇغان بولسا ياكى تىڭشىغان بولسا ۋاجىپ. تۆتىنچى، سۈرە ئىسرانىڭكى، سۇبھانەللەزى ئەسرا. مانا سۈرە ئىسرانىڭكى 107-ئايىتىنى ئوقۇغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ گەدىنىگە سەجدە تىلاۋەت ۋاجىپ ياكى ئاڭلىغان بولسا. بەشىنچى، سۈرە مەريەمنىڭكى 55-ئايەت. ئالتىنچى، سۈرە ھەجنىڭكى 18-ئايەت. مانا يەتتىنچى، سۈرە پۇرقاننىڭ 60-ئايەت. سەككىزىنچىسى، سۈرە نەملىنىڭكى 25-ئايەت. توققۇزىنچىسى، سۈرە سەجدىنىڭكى 15-ئايەت. مانا 10-چىسى، سۈرە سادنىڭكى 24-ئايەت. 11-چىسى، مانا سۈرە پۇسسىلەتنىڭكى 37-ئايەت. 12-چىسى، سۈرە نەجمىنىڭكى 62-ئايەت. مانا 13-چىسى، سۈرە ئىنشىقاقنىڭكى 21-ئايەت. 14-چىسى، سۈرە ئەلەقنىڭكى، يەنى ئىقرانىڭكى، مانا 19-ئايەتكى ئەڭ ئاخىرقى ئايەتنى، مانا مۇشۇ ئايەتلەرنى بىر ئادەم ئوقۇيدىكەن ياكى ئاڭلايدىكەن، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە مانا سەجدە سەھۋى قىلىش، سەجدە تىلاۋەت قىلىش ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ ھەنىفىي مەزھەپتىكىلەر مانا 14 ئايەت، بەزى ئالىملار، بەزى كىشىلەر دەيدۇ، 15 ئايەت دەيدۇ. چۈنكى سۈرە ھەجنىڭكى ئىچىدە ئىككى ئايەت بار دەيدۇ بەزەنلەر. يەنى ئۇ سۈرە ھەجنىڭكى، مەسىلەن، 77-ئايەت بار. مانا بۇ 77-ئايەتنى ئوقۇغانلىقنىڭكى ئۈستىدە ئىختىلاپ بار. يەنى بۇ بىزدىكى ھەنىفىي، يەنى بۇلار، يەنى بىز ئاساس قىلىمىزكى، بۇنى ئوقۇسا سەجدە سەھۋى، سەجدە تىلاۋەت ۋاجىپ بولمايدۇ دەيمىز. ئەمما باشقىلار بولغان بولسا، بۇ سۈرە ھەجنىڭكى مۇشۇ 77-ئايىتىنى بىر ئادەم ئوقۇپ قالسىمۇ، سەجدە تىلاۋەت، يەنى سەجدە تىلاۋەت قىلىش ۋاجىپ دەيدۇ. ئەگەر بىز، يەنى، ئاشۇنداق ئوقۇغان بولسا، سەجدە تىلاۋەت قىلغان بولساق، يەنى سەجدە قىلغان بولساق، بۇ ياخشى. ئەمما قىلمىساق، ھېچقانداق بۇنىڭدا نېمە يوق، كاراھىيىتى يوق. قىلغىنىمىز نېمە، ئۇ ياخشى. چۈنكى قىلغانسىما ئۇلىمۇ ياق دېمەيدۇ. يەنى بۇ ۋاجىپ دېگەن گەپ، يەنى شۇنى قىلمىغان بولسا گۇناھ دېگەن گەپ بولىدۇ. يەنى بىز ئۇنى قىلمايدىكەنمىز، بىزنىڭكى، يەنى پۇرۇئات مەسىلىدىكى ھەنىفىي مەزھەپتىكىلەرگە ئاساسەن بۇ گۇناھ بولمىغان بولىدۇ. ئەمما باشقا مەزھەپلەرگە ئاساسەن بۇ، يەنى گۇناھ بولغان بولىدۇ، بۇ سەجدە سەھۋى قىلىش، بۇ ۋاجىپ دەپ ھېسابلىنىدۇ. ئەمدى ۋاجىپ بولۇشى، مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى، بەزەنلەر ۋاجىپ ئەمەس ياكى سۈننەت دېگەنلىرىمۇ بار. بۇمۇ بىر نېمە، ئۇ كۆز قاراش. ئەمدى بۇ ئايەتلەرنى تىلاۋەت قىلىپ ئوقۇغان ھەم ئاڭلىغان بولسا، مۇشۇنداقچۇ، ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزىنى ئەگەر بىر ئادەم، بىر ئىمام ئوقۇپتۇ، ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ ئىمام بىرىنچى رەكەتتە ئوقۇپتۇ سەجدە ئايىتىنى. سەجدە ئايىتىنى ئوقۇغاندىن كېيىن ئۇ ئادەم بىرىنچى ئايىتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم سەجدە قىپتۇ ئەمدى سەجدە ئۈچۈن. ئۇ تاشىندىكى ئادەم ئۇ ئىككىنچى رەكەتكە ئىقتىدا قىپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ دېسە، ئۇ ئادەم نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قايتىچۇ سەجدە تىلاۋەتتىكى سەجدىسىنى قىلىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئاش بىر رەكەتنىڭ ئۆزىدە، ئاش بىرىنچى رەكەتتە ئەمدى ئوقۇغان بولسا، ئۇ ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە ئاش سەجدە سەھۋى قىلىپ بولغۇچىلىك ئىقتىدا قىلغان بولسا، ئۇ ئادەملەر بىللە قىلغان بولسا، شۇنىڭ بىلەن سەجدە قىلمىسىمۇچۇ بولىدۇ دەپ. شۇنىڭ بىلەن سەجدە سەھۋى، سەجدە تىلاۋىتى ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئەمدى بىر ئادەم شۇ نامازنىڭ ئىچىدە سەجدە تىلاۋىتى بولغان ئايەتنى ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن بۇ، يەنى ئىقتىدا قىلغان ئادەم شۇ ھەممىسى ئىمام، ئاشۇ ئوقۇغان بولسا ئىمامنىڭكى نېمىسىگە ئاساسەن، سەجدە قىلغان بولسا سەجدىچۇ قىلىۋېرىدۇ. ئەمدى نامازنىڭ سىرتىدىكى ئادەمنى ئاڭلاپتۇ. سىرتىدىكى ئادەمنى ئاڭلىغان بولسا، ئۇ چاغدا مانا بۇ ئادەملەرنىڭكى گەدىنىگىمۇ يەنى سەجدە قىلىش ۋاجىپچۇ بولىدۇ ئەمدى. يەنى چۈنكى ئۇ ئادەم مەن ئاڭلىمىغانتىم، ئۇ ئادەم ئوقۇپتۇ، مەن ناماز ئوقۇمىسام دېمەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئاڭلىدىما، تىلاۋەت قىلدىما، نەدىلا قالغان بولسا دەرھاللىققا سەجدىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ ئادەم شۇ ئىمامنىكى، ئاۋايەتتە دېگىنىمىزدەك، مانا ئىمام سەجدە قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ نامازنىڭكى ئۆزىدە ئەمدى سەجدە قىلىپ بولغاندىن كېيىن ئىقتىدا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم سەجدە قىلمايدۇ. ئەمما سەجدە قىلىشتىن بۇرۇن، ئاۋايەتتە دېگىنىمىزدەك، مۇشۇنداق ئىقتىدا قىلغان بولسا، ئۇ ئادەم ئىمامى بىلەن بىللە سەجدە قىلىدۇ. ئەگەر چەندىكى ئۇ ئادەم ئىقتىدا قىلغان ئادەم ئاڭلىمىسىمۇ، يەنى ئۇ ئادەم ئاڭلىماپتۇ. ئاڭلىمىغان بولسىمۇ، ئىمام ئوقۇپتىكەن، ئۇ ئادەم ئوقۇپ بولغان ۋاقتى ئۆزىدە يا بىرەر ئىككى ئايەت ئوقۇۋېتىپتۇ ئىمام دەيلى. شۇ ۋاقىتتا ئۇ بىر ئادەم كىرىپ، ئۇ ئايەت ئاڭلىماپتىكەن، ئىمام شۇ سەجدە قىپتۇ. سەجدە قىلغان بولسا، ۋاي، مەن ئاڭلىمىغانتىم، مەن سەجدە قىلمايمەن دەپ ئۇ ئۆرە تۇرماي ئۇ ئادەم، ئىمام قانداق سەجدە قىلغان بولسا، سەجدىچۇ قىلىۋېرىدۇ. ئەگەردە ئۇ ھېلىقى ناماز ئەمدى يالغۇز ئوقۇغان بولسا، ۋە ھاكازا ئاشتاق بولىدۇ. ئىمام ئاشۇ نامازى سەجدە ئايىتى ئوقۇغان بولسا، ئىشچۇ مۇشۇنداق بولىدۇ. ئەگەر ئىمامغا ئىقتىدا قىلغان ئادەم قانداق بولدى ئەمدى؟ ئىقتىدا قىلىپ ئۇ ئادەم چۈشۈپ تۇرماي ياكى تىڭشاپ تۇرماي بىر سەجدە ئايىتىنى ئوقۇپ كەپتۇ. ئوقۇغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ نامازدىكى سىرتىدىكى، مانا شۇ ئادەم، يەنى سىرتتىكى ۋە ھاكازا ئۇ ئادەملەر سەجدە قىلمايدۇ. پەقەت نامازنىڭ سىرتىدىكى ئادەملەر بولۇپ قالغان بولسا، ئىقتىدا قىلغان ئادەم ئاشۇ سەجدە ئايىتىنى ئاڭلاپ، ئاڭلىغان بولسا، ئۇ ئادەم بۇنىچۇ سەجدىچۇ قىلىدۇ. ئەمدى بۇ سەجدە تىلاۋەت، ئۇ ئادەم سەجدە تىلاۋەتنى، يەنى مۇشۇنداق ئايەت ئوقۇپتۇ، ئوقۇغاندىن كېيىن قىلىش كېرەكتى. ئەمما قىلماي ھېلى قىلىمەن دەپ تۇرۇپ قانداق بولغان، ئۇنتۇلۇپ قاپتۇ. ئۇنتۇلۇپ قالغان بولسا بىر ۋاقىتتا ئۆتۈپ كېتىپتۇ، ئارا ئۇزىراپ كېتىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ نامازنىڭكى ئىچىدە. نامازنىڭ ئىچىدە سەجدە ئايىتى ئوقۇپتىكەن ئۇ ئادەم. ئوقۇغاندىكىن ئۇ ئادەم سەجدە قىلىش كېرەكتى. لېكىن ئۇنى قىلالماپتۇ. يا يادى چىقىپ قېلىپتۇ ئۇ ئادەم. بۇ نامازنىڭ قازاسىنى شۇ سەجدە تىلاۋەتنىڭ قازاسىنى شۇ قىلمايدۇ. سەجدە تىلاۋەتنىڭ قازاسىنى قىلماي، شۇنىڭ بىلەن ئۇ شۇ ئادەمنىڭ گەدىنىدىن ساقىتچۇ بولىدۇ. ئەمدى، مەسىلەن، ھازىر سەجدە تىلاۋەت بولغان بولغاندىكىن، سەجدە تىلاۋەتتە، يەنى سەجدە دېگەن بولغان سەجدە قىلىش كېرەك. ئەمما ئۇ ئادەم شۇ نامازنىڭ ئىچىدە سەجدە ئايىتىنى ئوقۇپ، ئۇ ئادەم سەجدە قىلماي رۇكۇ قىپتۇ ئەمدى. رۇكۇ قىلغان بولسا، مانا تۇرماستىن ئۇ ئادەم ئاشۇ سەجدە ئايىتىنى ئوقۇپلا رۇكۇ قىلىپ ئاشقان بولسا، ئۇ رۇكۇما دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. سەجدە قىلمىسىمۇ، ئاشۇ سەجدە تىلاۋەتتىكى ۋاجىپ شەكلىنى، يەنى تاماملىغانچۇ بولىدۇ. ئەمدى، خوش، ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمدە 14 يەردە مۇشۇنداق، يەنى بەزى مەزھەپكە ئاساسەن 15 يەردە سەجدە ئايىتى بار. ئەمدى بۇ يەردە قارىيلىرىمىز بار، ھاپىزلىرىمىز بار. قارىي مۇشۇنداق ئادەملەر داۋاملىق قۇرئان تەكرار قىلىدۇ. بۇ قانداق بولىدۇ ئەمدى؟ ئەگەر بىر ئادەم بىر مەجلىستە، يەنى بىر يەردە تۇرۇپ، بىر ئايەتنى قانچە سەجدە ئايىتىنى قانچە قاتار تەكرارلاپتۇ. ياكى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ شۇ سەجدە ئايىتى تەكرارلايدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قاتار سەجدە قىلسا بولىدۇ ئەمدى. مەن 20 قاتار، 100 قاتار بۇ سەجدە تىلاۋەت ئايىتى ئوقۇدۇم. مەن 100 قاتار سەجدە قىلىمەن دېمىسىمۇ، ئۇ ئادەمنىڭكى شۇ مەجلىسكە مۆتەبەر. يەنى شۇ مەجلىس، ئەگەر شۇ ئادەم شۇ جاي بولغان بولسا، مىدىراپ كېتىپ شۇ مەجلىسى دەپ، مەسىلەن، شۇ ئولتۇرغان جايى ياكى مۇشۇنداق دائىرىسى ياكى ھويلىسى، يا ئۆيى، ئۇ ئادەم بىر ئۆي دەپ ھېسابلىنىدۇ، بىر مەجلىس دەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆيدىن چىقىپ كەتمەي ياكى بىر يەردە تۇرۇپ، ئاشۇنداق ئوقۇيۋەرگەن بولسا، قانچە قاتار ئوقۇيدىغان بولسا، ئوقۇپ بولغاندىن كېيىن بىر قاتار سەجدە قىلىۋاتسا بولىدۇ. ئۇنى قانچە قاتار سەجدە قىلىشتىكى ھاجىتىچۇ يوق. ئەمدى تىڭشىغان ئادەم. تىڭشىغان ئادەم قانداق بولىدۇ؟ يەنى بۇ يەردە قۇرئان ئوقۇتۇپتۇ بىر ئادەم. بۇ ئادەم ئۇ يەردە ئاڭلاۋېتىپتۇ. ئەمدى ئۇ ئادەم ئاڭلاشتىمۇ يەنە مەجلىس، يەنى تۇرغان جاي مۆتەبەر. ئەگەر ئاش ئادەم، ئاش سەجدە ئايىتىنى، ئاش تەكرارلاپ، قارىم، ئاش تەكرارلىغان ۋاقىتتا ئاڭلىغان ئادەم بىر مەجلىستە تۇرۇپ قانچە قاتار ئاڭلىسا، ئۇ ئادەم بىر قاتار سەجدە قىلسىچۇ بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم شۇ بىر مەجلىستە ئۇ تۇرماي ئاڭلىغان ئادەم قانداق قىپتۇ؟ يەنە كېپتۇ، يەنە بېرىپتۇ، يەنە كېپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئاياغ بېرىپ، يەنە كېپ، يەنە ئاڭلاپتۇ. قانچە قاتار بېرىپ كېلىپ، ئاڭلىغان بولسا، قانچە قاتار ئاڭلىغان بولسا، يەنى ئاشۇ مەجلىسى ئۆزگىرىپ كېتىپتۇ تۇرغان جايى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۆيگە كىرىپتۇ، يەنە بىر قاتار ئاڭلاپتۇ، چىقىپتۇ، يەنە بىر قاتار، يەنە كىرىپتۇ، يەنە چىققان بولسا، قانچە قاتار كىرىپ چىققان بولسا، شۇ ئاڭلىغان بولسا، شۇنچە قاتار سەجدە قىلىش شۇ ئاڭلىغان ئادەمنىڭكى گەدىنىگە مانا ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە مەجلىس، يەنى فىقھىي، ئۇسۇل فىقھىنىڭكى بىر ھۆكۈم جەھەتتە بولغان بولدى بۇ سەجدە تىلاۋەت مەسىلىسىدە. ئەمدى بىر ئادەم، مەسىلەن، بۇرۇنقى زاماندا كىيىم، مەسىلەن، كىيىم توقۇيدىغان ئىش، يەنى ما تەرەپتىكى بىر كالتەنى ئا تەرەپتە تۇرۇپ، ما يۈزگە كىرىپ، مۇنداق قىلىپ قىلىدىغان گەپ. يەنى كىيىمنى ساڭگىلىتىش، بىر شاختىن بىر شاخقا يۆتكىلىش دەيدۇ فىقھىي ئالىملىرىمىز. مانا بۇ تەبدىلدۇر دەيدۇ. مەسىلەن، بىر ئادەم دەرەخ تۆپىسىدە تۇرۇپ بىر بالا قۇرئان يا دەپتۇ. قۇرئان يا دەيدىغان ۋاقىتتا ئۆزى ئادەم، ئۇ بالا بىر شاختا تۇرماي، ما شاختا بىر يۆتكىلىپتۇ، ما شاختا تۇرۇپ ئۇنىڭغا ئۇ شاخقا بىر يۆتكىلىپتۇ. بۇنىڭغا يۆتكەلگەن بولسا، قانچە قاتار يۆتكەلگەن شاخ بولغان بولسا، شۇنچە قاتارچۇ سەجدىچۇ قىلىدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۇ ھېلىقى تۇرغان شېخى بىر مەجلىس بولغان بولىدۇ. يەنە بىر شاخ ئىككىنچى مەجلىس، يەنە بىر شاخ ئۈچىنچى مەجلىس بولغان بولىدۇ. بۇنىڭ ئاساسەن ئىشىچۇ بۇنداق بولىدۇ. ئەگەر بىر ئادەم كىيىم توقۇپتۇ، بۇ يەردە بىر كىيىپتۇ، يەنە ئاپىرىپ، ئاۋۇ دەپ ئايا كىيىپتۇ، بۇ يەرگە كىيىپتۇ قالغان بولسا، قانچە قاتار بېرىپ كەلگەن بولسا، مانا 10 قاتار بېرىپ كېپتۇ، شۇ ئارىلىقتا قۇرئان بىز ئوقۇپ ئاڭلاپتۇ. ئاڭلىغان بولسا، قانچە قاتار بېرىپ كەلگەن بولسا، شۇنچە قاتار ئاڭلىغان بولدى، شۇنچە قاتار سەجدە، تىلاۋەت ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ سەجدە تىلاۋەت مۇشۇنداق بىر مۇھىم ھەم ۋاجىپ. ئەگەر ئاڭلاپ تۇرۇپ سەجدە قىلمىغان بولسا، چوڭ بىر گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن، بەزى بىر ئادەملەر يەنە نېمە قىلغاندەك، مۇشۇنداق ئىش بولۇپ قالىدىكەن دەپ، مانا قۇرئان ئوقۇپ تۇرۇپ، ئاش سەجدە قىلىۋېلىش تازا نېمە ئەمەسكەن دەپ، سەجدە ئايىتىنى تەرك ئېتىپ، ئۇنى قىلىپ قويۇپ، يەنە بىر ئايەت ئوقۇش، بۇ بىز ئۈچۈن نېمە؟ ئوبدانچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئاش ئايەت، سەجدە ئايىتىنى ئۆزى قىلىپ قويۇپلا، شۇنداقلا كەلدۇق، مايىنى قىلىپ قويۇپلا، يەنىدىن مانى ئوقۇپ كەتتۇق. بۇ بىز ئۈچۈنچۇ ئوبدان ئىشنىچۇ قىلمىغان بولىمىز. بۇ توغرىچۇ ئەمەس. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق قىلماي، داۋاملىق سەجدە ئايىتىنى ئوقۇغان بولسا، بۇ ياخشى. چۈنكى سەجدە ئايەت قانچە قاتار ئوقۇغان بولسا، مەجلىستىن، مەسىلەن، ئايەت كېلىپ ئوقۇپتۇ، بىر مەجلىس قانچە قاتار ئوقۇسىغۇ بىر قاتار كېلىدۇ. ئەگەر ئاشۇ ئوقۇۋېرىپ، ئوقۇغان سەجدىنى جىق قىلىدىغان كىشى دەپ ئاشۇنداق قىلىۋەتسە، بۇ نېمە، ئۇ ياخشى. چۈنكى بۇ سەجدە دېگەن ئاللا تائالاغا سەجدە قىلىش، مانا بەندىلەرنىڭكى ئەڭ يېقىن، ئاللاغا ئەڭ يېقىن بىر ھالىتى بولغان بولىدۇ. ھەم بۇنىڭكى ساۋابى ناھايىتى بەك جىق. بۇنىڭغا ئاساسەن داۋاملىق سەجدە قىلسا، بۇچۇ سەجدە ئايىتىنى ئوقۇپ، بۇ ياخشى. ئەمما مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بېرىپ قالسا، مانا ئاشۇ ئەتراپىدا ئوقۇۋاتقان كىشىلەر ياكى قارىي قۇرئان يادلانماقچى بولغان ياكى ۋە ھاكازا كىشىلەر ئاشۇنداق بىر يەرگە كېلىپ قالغان بولسا، يا قۇرئاننى ئوقۇپ، سەجدە ئايەت كېلىپ قالغان بولسا، ئەتراپىدا ئادەم بولغان بولسا، ئۇ بۇرۇنقىدەك غارىت ئوقۇماي، شۇنداق ئايەت كەلگەن ۋاقىتتا ئىلاجىكىم بار، مەخپىيچۇ ئوقۇش كېرەك. ئۇنىڭدىن بىر ئىككى ئايەتنى ئۆتكۈزۈۋېتىپ، ئاندىن كېيىن ئۈنلۈك ئوقۇساقچۇ بولىدۇ. يەنى بۇنىڭغا ئاساسەن، ئەگەر بۇ چاغنىڭ ھەممە ئادەمنىڭكى تەرىتىچۇ بولمايدۇ ئەمدى. تەرىتى بولماي، ئەگەر ئاش بىز ئوقۇغان ئاش سەۋەبىدىن تىڭشىغان ئادەمنىڭكى گەدىنىگە سەجدە تىلاۋەت ۋاجىپ بولغاندىن كېيىن، ئەگەر قىلمىسا، بىزگە مەلۇمچۇ تەسىرچۇ بولۇپ قالىدۇ. شۇڭا بىز شۇ سەجدە ئايىتى ئوقۇغان ۋاقتىمىزدا ئەگەر ئوقۇشىمىز كېلىپ قالغان بولسا، بىز سامىيلار، يەنى تىڭشاپ تۇرغان ئادەملەر، مانا شۇ ئاڭلىمىغۇدەك دەرىجىدە ئوقۇشىمىز ئەڭ نېمە ئۇ ياخشى. چۈنكى سەجدە قىلسۇق ياخشى، ئەم تاسادىپىي ئۇ ئادەملەر سەجدە قىلماي، ئەمدى سەجدە قىلماي، تەرىتى يوق، ھاكازا قىلىپ ئۇنتۇلۇپ قېلىپ، يەنە قىلسا گۇناھ بولۇپ قالىدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن بىز سەۋەبچى بولۇپ قالماسلىقىمىز ئۈچۈن، مانا سەجدە ئايەتلىرىنى بىز ئىلاجىكىم بار تىڭشايدىغان ئادەملەردىن مەخپىي قىلىپ، مۇشۇنداق ئوقۇشىمىز، بۇ نېمە ئۇ؟ ئەڭ نېمە ياخشى. بىز ئەمدى سەجدە تىلاۋەت ئۈستىدە توختالغان مانا ئەھكاملىرىمىز مۇشۇنىڭ بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بىز ئەمدى قۇرئانى كەرىم بىزنىڭكى ئاساسىي دەستۇر ھەم ئاللا تائالانىڭكى سۆزى بولغاندىكىن، بۇنى داۋاملىق ئوقۇغان بولغاندىكىن، مانا بۇ سەجدە تىلاۋەت ئايەتلىرىگە بىزچۇ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەگەر سەجدە تىلاۋەت ئايەتى ئوقۇپ تۇرۇپ يا ئاڭلاپ تۇرۇپ قىلمىغان بولساق، بىز ۋاجىپنى، يەنى تەرك ئەتكەن بولىمىز، چوڭ بىر گۇناھچۇ ئۆتكەزگەن بولىمىز. بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. بىزنىڭكى دەرسىمىز، بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولدى. مۇشۇنىڭ ئاخىرلاشتى. ۋە يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەممىلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله.